بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله أكبر. الله أكبر ولله الحمد. صدق الله العظيم. صدق رسول النبي الكريم. اللهم صل على بارك اللهم صل على سيدنا نبينا محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. الحمد لله رب العالمين. الهی آمین. بخشیدم ثوابی ثمره‌های آیت‌های تلاوت کلام ربانی را و رضای حق و سبحانه تعالی برای پرپتوی مطهری و نوری حضرت سرپرست صلی الله علیه وسلم، در حق امام اعظم صوفی کوی رحمت الله علیه، در حق پدران، مادران، بیچاران، بیکسان، بیماران، بیفرزندان همین منزل مکانه، گذشتگان همین بچگان را که امروز گذشتگانشون اولین آخرین که در بین ما نیستن و مهتاب یک هفته هستن و هم پهلو خواب باشن، روح شاد کنه و دورشان نکنه و طریق رحمت شایسته جنت. اولا خدا، اخیر خدا، باطل خدا و این بچگان عمری دراز و برکت و بده، تنی صحت و وقتی خوش و برار کار بده و شایشی کار بده، خانه آباد. خدا گنج بریزونه در همین دفترخانات و خدا همین نخ را بخیرونه و خدا ملک چینگی امانی شود، سیری پری کنه از وانی شود، دی خانیا فراوانی شود. خدا یا خداوندان، اول خدا، اخیر خدا، با کدام مراد و مقصد قدم رنجانه، خدا با مراد مقصد برسونه، خدا جامعه عمل پوشه. خدایا خداوندان درد تب تو بده، درد رنج بده، تن صحت بده. چه آرزو داشته باشین خدا با آرزوهاتون برسین. خدا خود شرمنده همسایه نامرد نکنه و در پناه خداوند باشیم و در پناه وطن ما باشیم. آمین یا رب العالمین برحمتک ارحم الراحمین. الله اکبر.